Bismillahirrahmanirrahim. This is lesson number 6 of Nurani Qaida. In this lesson, there are harakat such as zabar, zir and pesh, and tanween, do zabar, do zir and do pesh. So, hamza zabar a, ba zabar ba, dal alif do zabar dan, abadan, hamza zabar a, ha zabar ha, dal do pesh dun, ahadun, hamza zabar a, kha zabar kha, dal zabar da, akhadha, hamza zabar a, dal zir di, nun zabar na, adhina, hamza zabar a, mim zabar ma, ra zabar ra, amara, hamza zabar a, nun alif zabar na, ana, ba zabar ba, kha zir khi, lam zabar la, bakhila, ba zabar ba, ra zabar ra, ra zabar ra, ta do zir tin, bararatin, jim zabar ja, ain zabar a, lam zabar la, ja'ala, jim zabar ja, mim zabar ma, ain zabar a, jama'a, ha zabar ha, sin zabar sa, dal zabar da, hasada, ha zabar ha, shin zabar sha, ra zabar ra, hashara, kha zabar kha, shin zir shi, ya zabar ya, khashiya, kha zabar kha, lam zabar la, qaf zabar qa, khalaqa, kha pesh khu, lam zir li, qaf zabar qa, khuliqa, dhal zabar dha, kaf zabar ka, ra zabar ra, dhakara, ra zabar ra, fa zabar fa, ain zabar a, rafa'a, ra zabar ra, qaf zabar qa, ba zabar ba, ta do zir tin, raqabatin, sin pesh su, ra pesh ru, ra do pesh run, sururun, sin zabar sa, fa zabar fa, ra zabar ra, ta do zir tin, safaratin, sad pesh su, ha pesh hu, fa alif do zabar fan, صحفا، واو زبر و، سين زبر سا، طا ألف دو زبر طن، وسطا، طا زبر طا، با زبر با، قاف دو زرق، طبق، طا زبر طا، با زبر با، قاف ألف دو زبرقا، طبقا، طا پیش طو، واو یا دو زبر ون، طوا، عين زبر ع، با زبر با، سين زبر سا، عبس، عين زبر ع، دال زبر دا، لام زبر لا، عدل، عين زبر ع، لام زبر لا، قاف دو زرق، علق، عين زبر ع، ميم زبر ما، دال دو زرد، عمد، عين زرعي، نون زبرنا، با ألف دو زبربا، عنبا، غين زبرغا، با زبربا، را زبر تا دو پیشتون، غبرة، فا زبرفا، عين زبرع، لام زبرلا، فعل، قاف زبرقا، تا زبرتا، را زبر تا دو پیشتون، قطرة، قاب پیشقو، تا زرتی، لام زبرلا، قتیلا، قاف زبرقا، دال زبردا، را زبر قدر، قاف پیشقو، را زری، همزه زبر قریء، قاف زبر قا، سین زبر سا، میم دو پیش من، قسم، کاف زبر کا،
با زبر با دال دو زیر دین کبدین کاف پیشکو تا پیشتو با دو پیش بون کتبون کاف زبر کا سین زبر سا با زبر با کسبا کاف زبر کا فا زبر فا را زبر را کفر کاف پیشکو فا پیش فو واو الف دو زبر ون کفوان لام پیشلو با زبر با دال الف دو زبر دن لبدن لام پیشلو میم زبر ما زا زبر زا تا دو زرتن لمزتن لام زبر لا ها زبر ها با دو زر بن لهب میم زبر ما سین زبر سا دال دو زر دن مسد نون زبرنا خا زر خی را زبر را تا دو زبرتن نخیرتن واو زبر و جیم زبر جا دال زبر دا وجدا واو زبر و سین زبر سا قاف زبر قا وسق واو زبر و قاف زبر قا با زبر با وقبا واو زبر و لام زبر لا دال زبر دا ولدا واو زبر و ها زبر ها با زبر با وهبا ها پیش هو میم زبر ما زا زبر زا تا دو زیر تین همزتن ها پیش هو دالیا دو زبر دن هدن